شہباز پرواز، بسم اللہ، شہباز پرواز، بڑے سبحان اللہ۔ لیکن اے جیڑھی چیز میݙے کولوں ہے، او کسے کولوں نہیں۔ جیڑھے رنگ دا میں ذاکر ہاں۔ زندگی دے رنگ ہوئے۔ اے ماشاءاللہ، ہک اہل ایمان۔ ابا سائیں، کل ایمان کوں اپݨے پاسوں۔ اہل ایمان ایسا ہے، جئیں کل ایمان کوں اپݨے پاسے مائل کیتے۔ ہݨ لفظ پچا کے جو بندہ تر تر ݙیکھے، اوندے کولوں میݙا علاج تساں ݙسو، اونکوں کیڑھی گھٹی پلاواں؟ تساں میکوں ݙسو۔ ایݙا وݙا قیمتی لفظ، ایسی قیمتی بات جیڑھا پچا کے میݙو ݙیکھے۔ بھلا ہݨ میکوں ݙسو، او کیسا میݙا دوست ہے؟ جی، کیا میکوں پرواز کراوݨا چاہندے؟ ماشاءاللہ، او میݙی دھرتی، اے میݙا وطن ہے۔ میں ہک سید فقیر، پنݨ منگݨ والا لوک، حضرت شبیر دے در دے ادنے جیہے فقیر، ایویں رلی ہوئی مخلوق تے میݙے پاسے ݙکھائے، کل ایمان کوں اپݨے پاسے مائل کیتے۔ مائل، جی، رجوع کروائے۔ ابا سائیں، رجوع کروائے، رجوع۔ بڑی بات۔ جی، اللہ جانے او کیسا اہل ایمان ہے جو کل ایمان حکومتی امور نبھا کے ول میݙا امام منبر تے نہ ٻہندا، ٹر پوندا ہا، ہوں اہل ایمان دو۔ جیڑھے چپ کیتے ٻیٹھے ہو، او تساں آپ اندازہ لو جو کیویں ٻیٹھے ہو۔ جیڑھے اڄے ہی چپ کیتے ٻیٹھے ہو، میݙے پاسے ݙکھائے۔ اے حیدری، کل ایمان، اوں اہل ایمان دو ابا سائیں ٹر پوندا ہا، ٹر پوندا ہا تے فرماوے نا، او اہل ایمان، میں کل ایمان پیا آہداں، دنیا چاہندی ہے اساں کل ایمان نال محبت رکھوں، میں کل ایمان چاہناں، او میثم، میں تیݙے نال پیار۔ ماشاءاللہ، زندہ سلامت رہو۔ بی بی میکوں ملک دا ذاکر بݨائے، ملک دا۔ لیکن ہاں، میں اوویں جیویں میݙی مزاج طبیعت ہے۔ میں آپ کوں بد رنگ نہیں کیتا۔ ہوں رنگ اچ ریہاں۔ رنگ اچ کیوں ریہاں؟ مولا دی قسم ہے۔ قبلہ محترم مخدوم صاحب جی، ابا، اہل ایمان تشریف فرماؤ تے پڑھے لکھے۔ ہݨ بندہ سݨدا تے ہے، ول عمل کیویں کرے؟ مولا فرمیندن، او میݙے منݨ والا، مٹی پر بیٹھا کر۔ میں علی چاہنداں جو کہیں موقع تے توں گر نہ، ڈھہ نہ۔ جی، مٹی پر بیٹھا کر، میں علی حکم ݙینداں، مٹی پر بیٹھنے والا کبھی گرتا نہیں۔ ہائے ہائے ہائے۔ اے سݨدے تے ہر کوئی ہے۔ میݙے پاس لکھا ہے۔ ابا، قصیدہ پیش کراں۔ مادری پدری زبان ہی جیڑھی تہاݙی ساݙی اپݨی ہے۔ قصیدہ پیش کراں نا۔ میرے، بسم اللہ، میݙا ایہو ہکو قصیدہ تے لکھا ہے۔ توجہ رکھائے۔ جیڑھے ویلے آکھسو او توڑی میں چلدا رہساں۔ لیکن اے ہے وطن، چٹی ݙاڑھی کیتی۔ وطن تے صحیح، چھت نال لائی پندے۔ اے چھت کولوں اتے لڳے ڳئے۔ اڄ رنگ ہی تہاݙا عجیب ہے۔ اچھا، کوفے دے ٻاہر، کوفے دے ٻاہر حضرت میثم تے مار۔ ہائے ہائے۔ ہک کھجور دے پودے کوں گوݙی ݙیندا ٻیٹھے، گوݙی۔ گوݙی۔ گوݙی تے نال پاݨی پیندے۔ جی، نال ہک محب گزرے، اوں سلام کیتے۔ علیک السلام۔